میلاد. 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 سلام مادر جون. علیکم السلام. خوبی؟ ساعت 8 صبح نخوای بیشی دانشگاه؟ واقعاً 8 صبح؟ دانشگاهم دیر شد. 4 بعد از ظهر. هیچ کسم به خانه نیست، همه بوشوییدی دنبال خوشانه کار زندگی. از این شوخی‌ها با هم دیگه نکنیم. تو چقدر خوسی آقا پسر؟ تا ا موقع خوسی، بعد شب دیر خوسی، بعد صبح نتانی ویریزی. ببخشید، اشتباه کردم. چای تازه دم تره بردم. چای دارچینیه؟ بله. از بوش مشخصه. بله. مرسی مادر جان. چای. جان، من باید می‌آوردم، ببخشید. من خواب بودم. خواهش کنم. دفعه دیگه تکرار نکن. چشم. تا تی چایه بخوری، خوام دو کلمه حرف بزنم تی مره. نه، بفرمایید، چی شده؟ من یه ذره نگرانم میلاد. نگران چی؟ مادر جون، اگه نگران منید که اصلاً کاملاً خیالتون راحت باشه. من اینجا غذامو دارم، خوابم به موقع انجام می‌دم، دانشگاه هم که خدا رو شکر درسامو دارم می‌خونم. اصلاً باورتون از خیال من راحت. تمام بوسته؟ بله. بله، من دانم تو هیچ مشکلی ناری، همه چیز آماده، پلای آفتاب بزی خورش متا. خب، بعد چی شد؟ من نگران سهرابم. سهراب؟ سهراب دیگه برای چی مادر جون؟ سهراب زن زای داره، ایتا زاک توراهی داره، کلی مشکلات مالی داره. الانم که خو پئر خانه ایسه. اگه بخوای کوچکترین اتفاق یعنی دکفه، ایتا یک قدم خو پای کج بنه، باید خدا به داد برسه. بابا مادر جون، شما نگران سهراب نباشید. اون هر کاری بکنه خانواده‌اش مثل کوه پشتشن. من بیشتر نگران این بهرنگ مادر مرده‌ام. به خدا از درد عشق داره می‌سوزه. اتفاقاً. خب بهرنگ جوانه. هنوز اول راهه. خودشم اشتباه بوکوده که سربازی نوشو بوشو دنبال کار. اونو باید بنیم کنار. ولی سهراب، الان بحث همیشه سر سهراب. خب الان بگین چی شده؟ من ایتا چند باری که بوشوم سر مزار خدابیامرز تجارتی. خب. مره آموندم، مره بوگفتم پیاده بایم. ایپچه زمینای قدیم بیدینم، خانه‌های قدیم بیدینم، محله‌های قدیم بیدینم. ایتا جوانی ایسه که یکی دو بار اونه سهراب مره بیده. خب چیکار کردی؟ تره یاد ببه. بله. اون چند تا آدم نامیزان مره گرده میلاد. من خیلی ترسم. خلافکارن اونا؟ خدا دانه، من که مطمئن نیم. من می چشم مره چیزی نیدم، سیگار به دست بیدم، ولی چیز دیگه نیدم. ولی ا حس مره دست بده که میزان نیدی. نه، نه مادر جان. من احساس می‌کنم شما دارین اشتباه می‌کنین. شما سنتونم بالا رفته. البته ببخشید ها. ببخشید من این حرفا دارم می‌زنم. شما سنتونم بالا رفته، عینک می‌زنین. احساس می‌کنم چشاتون بد دیده. میلاد جان، می تجربه‌ای که از دست ندم. می عقل و هوشی که از دست ندم. نه، درست. می حس مره دروغ نگه. البته از خدا خواهیم که اشتباه بوکوده بیم. ولی ا حس پیدا بوکودم و الان یه خواهشی از تو دارم. جان. غیر ساعتایی که دانشگاه ایسه‌یی، خلاصه تره ساعتای فراغت پیش ایی. بله، بله. ماشینیم که تی زیر پا نه. تنی بهرنگ و انه خاله پسر مره یه ذره سهراب تعقیب بوکونی. کویه شه، کویه ایی، کی مره گرده. یعنی منظور شما اینه که ما دزد پلیس بازی نه، نه در او حد، نه. همین قد یه ذره بپایی، انه یه جورایی بپایی فقط. آها، یعنی هواش از دور داشته باشی. آفرین، انه هوای بداری، آفرین. آفرین. می خیال راحت به. انشالله که چیزی نیه، انشالله که من اشتباه بوکودم، ولی اگر خدای نکرده بخوای همچین چیزی ببه، یعنی ده آقا سهراب نقشهٔ بدی خو زندگی ره کشیدن. چشم ملوک خانم، چشم. هرچی شما هم بفرمایید. مگه می‌شه شما یه چیز به ما بگی ما انجام ندیم؟ دست شما درد نکنه. حتماً. بفرمایید شما. دست شما درد نکنه. مرسی. چای دارچینی. آقا، ای کاش دستت خوب بود، دستی دور پلیسی می‌شه. آقا، ولش کن، ماشین ببین با آرام‌تر راه بوشوده بوشم شیشه درون. آقا، پلیس می‌خونه، تق، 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 سر دور نشون می‌دم. مکانیکی درست کن. آره، خب، حالا تو اینجا، ما چرا گفتی اینجا وایسی؟ آقا، ما کلی کار داریم، میلاد. اجازه بدن حرفم می‌زنم. من گفتم که بیایم جو طبیعت ذره صحبت کنیم، طبیعت رو ببینیم، حرفمون رو بزنیم. بگو الان. آقا، یه موضوع مهمی می‌خوام بهتون بگم. چیزی؟ ببینید، من و مامان‌بزرگم چند روز پیش سهراب با یه پسره رو دیدیم. خب، واسه من که مهم نبود، من داشتم کار می‌کردم. بعد یهو دیدم که مادربزرگم بهم میگه که آقا، من این پسره رو قبلاً تو محل دیدم که خلافکاره، ولی با سهراب می‌گرده. سهراب؟ والا. آقا، تیم پیله مارم فقط تهمت زنه. نه، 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 پیله مار تو شبیه کاراگاه گاجته، همه رو تشخیص می‌ده. آره، آره، راست می‌گی. نه، فهمی، راست می‌گی. سهراب هم لغزشی ده، لغزش رنجش داره. درست صحبت بکن، بهرنگ. سابقه نشان ده، سهراب. حالا ای بار اشتباه بوکوده. آقا، چند بار اشتباه بوکوده. چشم برمی‌خوره. آقا، تو باید ته توی قضیه رو در بریم. آره. اولاً که بفهمیم این پسر کیست. اول پسر کیست؟ کجا هست؟ کجا هست؟ من اصلاً شم پلیسی. وای، دوست پلیس بازی. برک تو گروه منی. گروه بزن. اما پلیسیم، ول کن. تو چرا گفتی تی برار وسی بگن اما کم نی عملیات، مأموریت. اما همه جا داریم می‌شیم. تی برار وسی. آقا، اگه کار خلافم ببه، اول باید پلیس هماهنگ بکنیم. چرا دعوا بگیریم؟ بگو، بگو. خب، زندگی درون دعوا ایسه. کلانتری بومو، پاسگاه بومو. آقا، بس خانوادگی بوده. خانوادگی ده عزیز. هم تی برار از منجلاب فکشیم بیا، آقا، خلاف نکن. آقا، ولی مگم باید پسری که آمار در باریم، کوی ایسه، چی کنه، می‌دونی چی می‌گم؟ شم پلیسی من می‌گه که ما باید سهراب تحت نظر داشته باشیم. وای، چالی. حالا سهراب باید چی زیر نظر بگیریم؟ این داداشش زیر نظر بگیریم. سهراب کجا؟ سهراب همیشه می‌گه که مقتول به صحنهٔ قتل برمی‌گردد. آها دیگه. برعکس گفتی. قاتل به مقتول. نه. نه، یکی یه کاری. آقا، تمام کنید. آقا، ما باید سهراب زیر نظر بکنیم که با خلافکاره فرسیم. بعد پلیسا رو واسه دک فیلم درون، اشانه بیرون. دست بالا. مگه فیلم اکشنه؟ آقا، تی براره بچه، اما اینجا که باز داریم بهش تاکید می‌کنیم، بخاطر داداشش. بشیم برای عملیات نجات سهراب. بریم آقا. کبرا نبود. آقا، این سهراب بود، اما کبرا نداریم. دیره، دیره، دیره. آقا، بشیم. آقا، هر کاری کنیدی، فقط منطقی ببید. خواهش کنم. چی تو بودی؟ آقا، زمین مرده کی بفروختی، کی دور دیوار. الان وسط عملیات. بیرنگ وسط مأموریتی. عذرخواهی کنم، عذرخواهی کنم. آقا، آروم دیگه. بیرنگ، بیرنگ. آقا، چرا من نبریم؟ آقا، همین می‌گم، پلیس بازی نمی‌دونی دیگه. آمار بگیر. من حالا بگم. بگوشی، بگوشی، بگوشی دیگه. آقا، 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 چرا چای خورده؟ چای خورده. چای داره می‌خوره. قطعاً چای امرأ چی قاطی بوکوده که خورده. ایوارده بیدیم، ایوارده بیدیم. وضعیت اضطراریه. بیده، بیده، بگوش، بگوش. آقا، آقا، قدمم کره زنه. قدمم داره می‌زنه. آره، قدم زنه. چرا قدم می‌بره؟ آره، بله، آقا، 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 بشو. بشو، آقا. برار از راه بدر بوکود. چایی هم خوردن دره. سکان. گوشی امرأ صحبت کودن. با گوشی امرأ صحبت. کی امرأ صحبت کودن دره بیرنگ؟ با گوشی امرأ. کی امرأ صحبت کودن دره؟ آقا، صدای سگ شما نمی‌شنوی؟ آره، ما می‌شنویم. خورده خطرناکه، گم. سگم نریم، بیشیم خود سهراب امرأ صحبت کونیم راجبه. اگر ایجا چی قرار بگردیم، پلیس امرأ هماهنگ بوکونیم. آقا، این پلیس هم بوده، پلیس. آقا، خودمون داریم چی؟ خودمون داریم می‌ریم دیگه، پلیس چی؟ سهراب امرأ صحبت. برن کلا. هو حالت، هو حالت. اشان هیچ چی کنن. سلام، سلام، سلام. به، به، سلام، سلام عزیز. سلام، سلام، سلام. خیلی خوش. خوش آمدید. سلام. شما ام موقع روز ای چی کنید؟ نباید سر کار بزیم مگه؟ بوییم که حالا بپرسیم. کمی حال شما بپرسیم. بازار چطوری؟ بله. شکر، خوبه. آسرا، تو بگو که ویلا چی داری؟ ویلا، هر جور ویلا بخوای، 35، 6 تا ویلا دارم ده. نه، همی آقا بهرنگ برای خو تحقیقات ایتا ویلای خاص مد نظر داشتی. او ویلا بود. او ویلا ایسه که جاده خاکی خوریم، چره جاده چلپله، ادو رد بی، ادو اینجا پل داره، دو طرف روخانه، شی، آها، پل خالیه، خالیه ده. پره، پره، پره. پره. او کی خالی به؟ ای دمی رفیقان آیدی نویسه. آیدی. آیدی. تنهایی اویه؟ آره، تنهایه. چی بود؟ چی سوال کنی؟ هیچی، حتی سوال باورتم. منم نمی‌تونم، اصلاً من، بده داداشش بگه، داداش بگو. شما چی؟ سهراب جان، می چشم درون نگاه بکن. نگاه خوب، قشنگ نگاه کن. کار خلاف نکودن دری؟ خلاف چیه آقا؟ ما از صبح بریزم کنار خیابان ایسم که خانه اجاره دم. کار خلاف؟ تو چی کاری اصلاً؟ اگه حرف بزنی، ها؟ خب، پسری زیاد آدم مورد اعتمادی نیه. آقا، اجازه. به تو هیچ ربطی نداره، من سوال بکنی. راست میگه دیگه آقا، تو داداشش اصلاً به تو ربطی نداره. بذار، اجازه اصلاً به تو هم ربط نداره آقا. به منم ربطی نداره. آقا، یه لحظه وایسی، شما آقا چرا بد داری با مرد صحبت می‌کنی؟ بله، بذار بهرنگ بگه. بهرنگ جان، بگو. سهراب جان، اصلاً نه، مثلاً منظور چطوری تره بگه. گه آقا، او آقا شاید مثلاً تره خونه خلافی کودن دو، اما تره مثلاً اونه نزدیک نوا بوسه. او آقا تره خلاف کنه، خانه اجاره بوکوده، به خودش ربط داره، به تویم ربطی نره. به منم ربطی نره. به تویم ربطی نره، به هیچ کس ربطی نره. شیمی آخرین بار بوکون، منه بزرگتری کنی نه. بفهمستنی یا نه؟ بیشین ماشین بیشین. ما بریم. سهراب جان، فقط خواهش کنم منطقی رفتار بکن. باشه آقا. باشه آقا. آقا، پس ما بریم دیگه. امان ده آنچه شرط بلاغ است با تو گفتیم. دیگه گفتنی رو گفتیم. آقا، قنداق زکن بامو ده مره که بزرگتری کنن. آقا، چی کودن دری؟ پادگان ورزش، ورزش، ورزش. بس، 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 ایچ آقا، بس. خودت بگونی همیشه ورزش. الان نگفتم که آقا، الان موقع کاره، ورزشه. الان مشتری نیدی آقا، بوشو انبار بوجور بیدین زکن وسایلان خوب دیچن دری دیه یا نه؟ باش. ورزش بعد کار. الان می بدن چنده؟ الان هنوز 7 نوبوستی، هنوز 6.5 رو بمانستی. ولی یه چیزی تره بگم ها. تی پرستیژ خوبه. می پرستیژ خوبه؟ یه تو اولین نفری که مره انه بگفتی. خا، ده بوشو، بوشو. آقای ریاحی، خسته نباشید. در خدمت شما. امی اقوام اشکوارات میان بومگردی دارن. خب. بعد به یه تعداد فرش گرد نیاز دارن. ایشان اندازن چطوریه؟ خیلی هم عالی. دنی دیگه، ا فرشان هم در طرح‌ها و رنگ‌های مختلفه و هم انکی سایزاشم که دنیدی، از 1 در 1 داریم تا 3 در 3. ولی خب بهتره شما اول به خاطر دوری راه چند تا عکس بگیرید، اشانه فدید. اگه مورد پسند واقع بوسته، تشریف آرید، ما در خدمت شما. دست شما درد نکنه. بعد این شرایط پرداخت چطوریه؟ شرایطش که دنی دیگه، اگر به صورت نقدی خرید بکنید، 20 درصد تخفیف تعلق گیره. اگرم به صورت اقساط ببه، در اقساط 12 ماهی بدون پیش پرداخت. ده از ان بهتر چیزی خریدی؟ عالی، عالی. تمام شرایط ما برای مشتریان فراهم بوکودیم. دست شما درد نکنه. یعنی دیگه اصل اول در ا فروشگاه اصل مشتری مداریه. احسنت به شما. بفرمایید، در خدمت. والا تحقیقات ما که فعلاً سرانجامی نداشته. او مدرکی ناریم بتونیم اونا رو محاکمه کنیم. اون میگه من اومدم ویلا اجاره کردم طبیعت‌گردی. یعنی تو به حرف من شک داری؟ آخه هیچ آدم عاقلی یهو شیش هفت تا ویلا اجاره کنی، انم از سیاه زمستان میانی؟ چی بگم؟ منم به همین شک کردم دیگه. بهرنگ و شایان چی گیدی؟ بهرنگ و شایانم هم نظر منن. اتو نیبی. ای دفعه من خودم باید بریم شیمی امره. نه، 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 مادر جون، شما نه. نیاید. شما خسته می‌شید. ما جوونیم، انرژی داریم. می‌مونیم از دور حواسمون بهشون هست. می حس مره دروغ نیگه. یه کاسه‌ای زیر نیم کاسه نهه. ولی انه شمره بگم، ا قضیه کنار ننید. همچنان سهرابه تعقیب بکنید. بله. بالاخره روشنه. چشم، حتماً. جز چشم کلمهٔ دیگه‌ای تو ذهن من نمیاد. چشم. سلام علیکم. خب، دختر. جان آقا. من تی مار بیم ایه، چون الان ده کلاس آنلاینه. مدیر داده با زنگ بزه. زنگ بزه، مدرسه ده شوئن نتنی، ا گوشی خو این طرف فدخی. منتها تو به ایسر قول فعل بدی. خنده کودن نبه. ا گوشی فدم تره در حضور تی پئر زنده شاهد. یعنی من بیدینم کار دیگر جز درس ا گوشی درون شی، فقط تره کوشم. قول دم، کاری نکنم. آفرین دختر. باریکلا. اما یه مایم رسیدگی کنم، ها؟ چشم. تی قول قوله. شناسم زاکه. آفرین. خب. بهرنگ جان بگو. ما منتظر حرفتیم دیگه. آقا، واقعاً اگر یه کاری کودن دره، آقا، زیر چشم سیاهی بیدیم. آقا، انه اصلاً عصبی نوبو انقدر، تا چی به داد زنی الان؟ مسکین بهرنگ، هوش تره اذیت نکنه. خیلی آقا، گاهی وقتا خدایا، خدایا، چی می‌فهمه که آقا، ما عزیز بشم. آقا، من نرم. انه که امانت هم نزدیک بی. یا کن، یه لحظه نبی. الان چی بکنیم؟ یا کن. ان ایده کارش چمه پلیسی خیه که تو اصلاً صفری در واقع نری. تو نمی‌دونی. ولی یا کن، امان الان دیگه فیلم خانمی گیم آقا، بس من. تو چی کودنی؟ میگه تو چی؟ تو چی کودنی؟ نه، از لحاظ پلیسی بهرنگ خطرناکه. من گم با هم منطقی رفتار بکن، تو کی؟ آقا، من تی برارم، بس آقا، بیشیم ماموریت دیگه. آقا، بریم ماموریت دیگه. خودم هم شک بوکودم. آقا، تره گم شک خالی فایده، اما باید مدرک جمع کنیم. چی باید کنیم؟ باید بیشیم ویلا جلو بسیم، کیش فیلمبرداری بوکونیم آقا. جنس خانه، جنس فیلم، یا مثلاً دنیا کارهای دیگه. آقا، من می‌گم فیلمبرداری بوکونیم. پلیسی فکر بوکون. یا آقا، تو باید اول خودت ببینی جای پلیس، ببینی پلیس اگه بسوی چی کنی؟ آقا، من گم به پلیس زنگ بزنیم اصلاً. نه. خودم، آقا، او قضیهٔ باران شمیم، اون اما زودتر بدانستیم، ده بیمارستان بو، پلیس بازی بو، اشان بو. سریع حل کودیم ده. اما را نگفته یو بیدیم اون بیمارستان ایسه. آیا کلانتری اما را گرفتن. الان که اما دانیم سهراب کره اجور کارم کنه، های خدا ما قضیه جواب کنه. بسپار. آقا، آقا، بسپارش به ما. فقط منم تا آخر ایسم. ویلا جلو به صورت نامحسوس. بهرنگ، بهرنگ، بهرنگ. بهرنگ وضعیت سفیده، بهرنگ وضعیت سفیده. پیش ما. بهرنگ چقدر سنگینی. یعنی می‌شه. اوف، دیدی آقا. سهراب بدبخت. وا، وا. چرا می‌خنده؟ به، به. دست شما درد نکنه، مادر جان. بگو ببینم. بله. تعریف کن. ادامهٔ ماجرا رو. بله. آقا، اینطوری بود که ما رفتیم اونجا، همهٔ اینا رو زیر نظر داشتیم. خب. دیدیم که بله، هر چی که شما می‌گفتین درست بود. سلام علیکم. مگه به من اشتباه بکنم؟ نه، نه، شما کاملاً درست می‌گفتین. پنج شیش نفر بودن. نمی‌دونم چه کار داشتن می‌کردن اونجا، نمی‌دونم چه کار داشتن می‌کردن. فقط خیلی مراقب بیبید. اولاً که اجور آدمان خطرناکیدی. دوماً که شیمی حواس جمع ببه، هیچ کار غیرقانونی انجام ندیدی. نه، نه، مادر جون، شما کاملاً خیالتون راحت باشه. من و بهرنگ نقشه‌های خیلی خوبی کشیدیم. آفرین. بله. آفرین. شیمی حواس جمع ببه. بله. چایی لب‌دوز لب‌سوز. آره. تازه دم کنه جوش. شیمی دست درد نکنه، ولی الان چی بکنیم بهرنگ؟ الان ما چی بکنیم ده؟ آقا، چایی اول کن. او ماجرا. اون. آقا، نیا کنید. اما مسئله باید تحلیل ببو، باید بررسی ببو، باید اما نقشه ها ببو. آفرین. حتی نمی‌شه بی گدار با آب زد. آفرین. نیا کنید. می‌شه ما پلیسی باز شما پلیسی ها شروع بکن. آقا، راست می‌گه، گوش بده، چی می‌گه دیگه؟ شما پلیس، من تیپ برا، آقا، ولش کن. آقا، راست می‌گه، ما هیچ نظری نداریم. آقا، ما سعی کنم، ما سعی کنم. غلط بوکودم. بگو. آقا، می‌شه پلیسی هنه که نیا کنید، اما اوی که بیشیم بیدیمی، بیشتر اوقات تنهایی. آره. ایدی سری افراد انه ورجه یه چیزای فکر ده شده. اما من فکر کنم که باید با یک نقشه حساب شده و بسیار دقیق ورود بکنیم ویلا. آره، کاملاً موافقم. من گم باید با پلیس هماهنگ بکنیم. بهرنگ باز دنبال دردسر گردی. پلیس نه، تهش، اما باید مثلاً تنیم سهراب در جریان. سهراب ول کنید. تازه زایدار بوسه. آقا، حالا زایدار نوسه که بره، حالا فعلاً او مبارزه بده. خب باشه دی، اون می‌خوام ببینم که سهراب بگیم شهراب چی که اگه سهراب پاگیر بو، تنه خوره پاک کنه بسد. آفرین. نه، نه دی، هیچ شم پلیسی نه، هیچی متوجه نیست. آقایان شم پلیسی، الان آخرین نظر چیسه؟ آخرین وضع انه که امان باید به صورت خیلی ویژه و نامحسوس ورود بکنیم ویلا. ورود به داخل ویلا. انه بیگیریم، بیگیم آقا تو چی کودن دری، ا کارو کودنی، او کارو کودنی، فلان. انه بیگیریم زندان، زندان اجازه. یعنی درگیری؟ ده اون ده بستگی به عملیات داره. کاملاً امنه. خسته نباش. امنیه، امنیه. خسته نباش. خب، ده الان امنه، شروع بکن. آقا ضراب. جان. عذرخواهی کنم. اما تو یه موقعیت بسیار بحرانی ایسیم. بسیار بحرانی. اما بایم فقط ایته حضور بزنیم فروشگاه، بیشیم امی او عملیات فرس. ایته عملیاتی داریم من شاید. آقا، ایته عملیات محرمانه. آقا، من اصلاً تی جا ترسم. هر بار گویی ایته خرابکاری کنی. کلانتری تره یاده؟ آقا ضرابی، اصلاً ام به من ربطی نره. ایته از امی آشنایان شایان برار به خطر دکفته. آقا، محرمانه‌یه. آقا، من اسم ببردم؟ من اسم ببردم؟ آزر من بگودم سهراب. الان اسم ببردی که بهرنگ. کسی یعنی گیه؟ عقل من مره، کار شیم. آقا، هم به عنوان زده. آی ضرابی، شما امره تصمیم بگیرید. عذرخواهی کنم. آقا، زنگ بگو، آقا. زنگ چی آقا، آقا؟ نه، نه، مثال گم، آقا، ما خودم عقل کل ایده تیمم. حالا دید نخوای شما چیز بکنید. بعد اویی که اما خوایم بشیم، عملیات بسیار شدیده. بسیار. منم هم شما دفاع کنم. آقا، سم دیواره، تو چوده خوای بایی بوجور؟ من دوم دیواره با اون بوجور که، ده سمه چیه؟ آقا، ان نیم مترم نیه، اونم اما جرثقیل امرا تره بنیشانه بوجور. تو چوده خوای بایی بوجور؟ خب باشه، بیشی، من چه کنم شی. آزر بی، فقط تو ای امی هوای بدار، باشه؟ فراست چیزی نفهمی. آقا، دست درد نکنه، فقط اگه عملیاتی بیا موفق دوزی، خانم فراست بگو. زبان گاز بیدی. بیشو، بیشو، بیشو. آقا، خدا حافظ. آقا، کی آقا؟ آقا، من ارتباطی ترسم. نتانم. چی بوسه؟ آزر بی. ترسم بایم بیجی. نداری بایم بیجی؟ چطور بشی بوجور؟ یه با تو خواستی عملیاتی می شرکت بکنی که برای نیم متر دی، بگو بیجی. آقا، بگو بیجی، آقا. آقا، من اصلاً غلط بودم، هر چی شمره تا حالا بگودم. زراب جان، تو تنی. آقا، آقا، نگاه، آقا، انا ای بداریم. ده تره خوره تا غروب ای بیسه، ها؟ آقا، از آقای فراست گویم شیمه هوا بدم. من یا کن، ده مره نیگی فلان، من الان تره بگم زای، حرف نزنی، زای، زای. اصلاً بگو زای. وجدان هر چی خواهی بیا. منم بگم. زای، زای. خدایا، امره چی کسایی گیر تا بده. بپر آقا، بپر آقا. آقا، بپر آقا. آرام، بیا، بیا. آقا، بیا. آقا، تو نری، آقا، بیا. آقا، آرام، من ترسم. بس، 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 آقا. آقا، من ترسم ارتباط. آقا، آقا، آرام بیا، نیا بکن. آقا، آقا، آقا. بس، بس. بیا، آره، آقا، اونی دی، دی، دی. آقا، تو الان چیکار داری؟ اندازه یکی فن دارم. بپری، ای بیزی. بپر. تو هم بیاره بس. نه، نه، آقا، بس، آقا. بس، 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 بس. بریم، چی بدن دیگه؟ آقا، بس، آقا. توی بس، توی بس. آقا، نتونی، فشار. نه، اونی کمرش کفه. نه، نه، آقا، بس، بس. چی غلطی بوکودم با اون بوجور؟ آقا، عملیات کنسل. عملیات کنسل. بای، بای. آقا، مجبوری آقا مگه. اشکال نداره. چی بوکونیم؟ بیشیم عملیات. بیشیم، بیشیم. آقا، دست درد. امی هوای بده. اوکی، آقا، آقا. من اعتبار چه ترسم؟ چه ترسی آقا؟ برو، برو. چی اتفاقی؟ دعوا بیگیفتی دختر؟ دعوا چی آخه عمو جان؟ شمه خوره دنه. بیگید بایه. سارا، من فکر کنم شیمی من سعودی چنگ بیگیفته، بخاطر اونه. اینو چنگه؟ چنگ چیسه بره؟ ها؟ او پماد بنم چیچی بویا گه بره؟ بزه بندی خدا صورتا بوسه. پماد؟ آخه چنگ چیه آخر؟ شیمی پماد دادیم بره. آقا، آقا، نه تو چی؟ خنده نره، او خنده نره. این چی گه سارا؟ مگه شیمی کرم پماد دادیم مگه؟ یا. بخواب میسر. او تو چی کنی تو؟ باشه چی کنی؟